مزن وزیر شہباز شریف ءِ چیر دستی ءَ شانگلہ ءَ بوتگیں ناشرکاری ویل ءِ سرا سیکیورٹی دیوان بوتگ۔ دیوان ءَ بنجاہی وزراء، آرمی چیف ءَ ہوار سیکیورٹی ایجنسیز ءِ سروک، آئی جیز ءُ ایدگہ ہمگرنچیں حکام ہوار بوتگاں۔ مزن وزیر ءَ اے ویل ءِ ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ اسلام آباد ءَ چینی سفارتخانہ ءَ پنچ چینی باشندہانی بیران بوگ ءِ سرا تعزیت کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پٹرولیم مصنوعات ءَ ہوار ایدگہ چیزانی اسمگلنگ ءِ سرا نوٹس زوران ءَ دیوان لوٹ کتگ۔ بنشون ءِ گوشگ انت، گندم، شکر ءُ کھاد ءَ ہوار جتائیں چیزانی دوبر شپکی ءِ شکایت رسگ ءِ سرا مزن وزیر ءَ توانائی ءِ وزیر، دری کارانی ءُ صنعت ءُ پیداوار ءِ ہمگرنچیں حکام ایکشن پلان گوں ہوار مزن وزیر ءِ کارگس ءَ طلب کتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ، مزن وزیر ءِ سروکی ءَ بوتگیں سیکیورٹی دیوان ءَ درستیں علاقائی ناشرکاری ءِ ہلاف ءَ یکیں پیج ءِ سرا آں۔ سی پیک پاکستان ءِ دیمروی ءِ ضامن انت، چین ءَ ہمک گرانیں ساعت ءَ پاکستان ءِ ہمراہداری کتگ۔ سی پیک پاکستان ءِ لائف لائن انت، پاکستان ءُ چین ءِ دوستی مدام برجاہ مانیت۔ پی ٹی I chairman barrister گوہر ءَ گوشتگ، ججانی نمدی ءَ پد عمران خان ءِ ہلاف ءَ پیسلہانی قانونی ارزشت ہلاس بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ شش ججاں سپریم جوڈیشل کونسل ءَ نمدی نبشتہ کتگ۔ ججاں اولی رند چوشیں نمدی نبشتہ کتگ۔ ججانی دباؤ ءَ آرگ ءِ کوشش کنگ بوتگ۔ دزمانجنی ءِ مول ءُ مراد من پسند پیسلہ کنائینگ بوتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ شش ججانی نمدی ءِ اوپن کورٹ پٹ پول ءِ واستہ درخواست دائر کتگ۔ میاں داؤد ایڈوکیٹ ءَ سپریم کورٹ ءَ آئینی درخواست دائر کتگ۔ آئینی درخواست ءَ سپریم کورٹ ءَ چہ بااختیار کمیشن جوڑ کنان ءَ انکوائری کنائینگ ءِ دزبندی کتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ آرمی چیف ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ جتائیں بنگپانی سرا گپ ءُ تران بوتگ۔ ملک ءِ سیاسی ءُ سیکیورٹی جاورانی سرا ہم گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ آرمی چیف پاکستان ءَ کار کنوکیں چینی باشندہانی سیکیورٹی بابت ءَ ہم چار ءُ بچار کتگ۔ سپریم کورٹ ءَ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ احوالکاراں ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ ہلاف ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ احوالکاراں ہراساں کنگ ءِ درخواست ءِ سرا ایف آئی اے احوالکارانی دزگیر کنگ ءَ داشتگ۔ سئے باسکی بینچ ءَ چیف جسٹس ءِ سروکی ءَ کیس گوش داشتگ۔ پریس ایسوسی ایشن آف سپریم کورٹ ءِ وکیل بیرسٹر صلاح الدین ءَ دلائل داتگ، گوشتگ کہ ایف آئی اے پیکا ایکٹ ءَ رد کارمرز کنگ ءَ انت۔ کوئٹہ ءَ یک کلاکے ہور ءَ پد میٹروپولیٹن کارپوریشن ءِ کارپد دیما آورتگاں۔ کوئٹہ شہر ءِ نالیانی صفائی نہ بوگ ءِ سبب ءَ کوئٹہ مزن دگانی سرا آپ اوشتاتہ۔ شہر ءِ دگ کئور ءِ ندارگ پیش دارگاں۔ شہر ءِ صفائی مہم فوٹو سیشن ءَ داں محدود انت۔ صحبت پور ءَ ایدگہ چیزانی نیاد گران بوگ ءِ ہمراہی ءَ پس ءُ گوک ءِ گوشت ہم مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ کساب وتی دل ءِ تب ءَ گوشت ءِ نیاد ءَ بندگاں۔ ضلع انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی مہلوک ءَ ریلیف دئیگ ءَ بے سوب انت۔ خضدار ءِ دمگ وڈھ ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ ہمک وردنی چیزانی نیاد مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ دومی نیمگ ءَ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی نیادانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ جعفر آباد ءَ جتائیں ٹریفک ویلاں دو مردم ٹپی بوتگ، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ یک مردمے تیز رفتاری ءِ سبب ءَ کار گاڑی ءَ گوں ڈیک ورگ ءِ سبب ءَ ٹپی بوتگ۔ دومی مردم چہ موٹر سائیکل ءَ کپتگ ءُ ٹپی بوتگ۔ کشمور ءِ گلہ منڈی گوستگیں بازیں سالاں غیر فعال انت۔ منڈی ءِ غیر فعال بوگ ءِ سبب ءَ دہکان کار بازیں جنجالانی آماچ انت۔ دہکان کارانی گوشگ انت کہ گلہ منڈی نہ بوگ ءِ سبب ءَ ہندی بیپاری مارا گوں دوئیں دست ءَ لٹ پل کنگ ءَ انت۔ یک منے سرا 2 سیر ءِ کٹوتی برجاہ انت۔ میرپور کاس ءَ سکر ءِ دمگ سنگرار ءَ ہوار جتگیں ہندو جنک پریا کماری ءِ بازیابی ءِ واستہ سول سوسائٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پریا کماری بازیں روچ گوزگ ءَ پد ہم بازیاب کنگ نہ بوتگ۔ ہائی کورٹ ءَ پی ٹی I ءَ اسلام آباد ءَ مچی کنگ ءِ اجازت دئیگ ءِ ہدایت داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ پی ٹی I ءَ اسلام آباد ءَ مچی ءِ اجازت نہ دیگ ءِ ہلاف کیس گوش داشتگ۔ پی ٹی I ءِ وکیل شیر افضل مروت ءَ گوشتگ، زیک ہرچ ویلے بوتگ، آ وت ڈی سی ءِ مچی اجازت نہ دیگ ءِ سبب ءَ بوتگ۔ ریلوے ملازمین ءِ بازیں جہداں چہ آمدن 60 ارب ءَ دست سر بوتگ۔ چہ ایشی ءِ سبب ءَ تنخواہانی ادائیگی ءِ دیری ہم ہلاس کنگ بوتگ۔ بازیں ماہ تنخواہ ادائیگی دیری ءِ آماچ بوتگاں۔ نوں پاکستان ریلویز ءَ روکیں ماہ ءَ رسوکیں تنخواہانی ادائیگی ءَ سرجم کتگاں۔ ملک ءَ یک برے پدا پٹرولیم مصنوعات ءِ نیاداں گیشی کنگ ءِ گمان پدر کنگ بوتگ۔ بنشون ءِ ردا پٹرول ءِ نیاداں 9 کلدار 50 پیسہ گیش کنگ ءِ گمان انت۔ گیشی ءَ پد پٹرول ءِ نوکیں نیاد 289 کلدار 25 پیسہ بیت۔ ہمے وڑا ڈیزل ءِ نیاد ءَ 0.86 کلدار ءِ گیشی ءَ گوں 285 ءَ داں 56 کلدار ءَ بیت۔